بسم الله الرحمن الرحيم. ألم تر إلى الذين خرجوا من ديارهم وهم ألوف حذر الموت فقال لهم الله موتوا ثم أحياهم إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون. وقاتلوا في سبيل الله واعلموا أن الله سميع عليم. من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له أضعافا كثيرة والله يقبض ويبسط وإليه ترجعون. ألم تر إلى الملأ من بني إسرائيل من بعد موسى إذ قالوا لنبي له ابعث لنا ملكا نقاتل في سبيل الله قال هل عسيتم إن كتب عليكم القتال ألا تقاتلوا قالوا وما لنا ألا نقاتل في سبيل الله وقد أخرجنا من ديارنا وأبنائنا فلما كتب عليهم القتال تولوا إلا قليلا منهم والله عليم بالظالمين. وقال لهم نبيهم إن الله قد بعث لكم طالوت ملكا قالوا أنى يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال قال إن الله اصطفاه عليكم وزاده بسطة في العلم والجسم والله يؤتي ملكه من يشاء والله واسع عليم. وقال لهم نبيهم إن آية ملكه أن يأتيكم التابوت فيه سكينة من ربكم وبقية مما ترك آل موسى وآل هارون تحمله الملائكة إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين. मज़मून मुसलमान राह खुदा में जिहाद और माली कुर्बानियों से दरेग न करे। मतलब सब इंसानों की जानो माल अल्लाह ही के कब्ज़े कुदरत में है। मुसलमानों को चाहिए कि मौत से न डरें। दीन की आज़ादी के लिए ये माल जो तुम अल्लाह की राह में दे रहे हो उसका बदला दीनी और दुनियावी बरकतों की शक्ल में कई गुनाह बढ़कर मिलेगा। मुसलमानों, तुम इन कमज़ोरियों से बचो जिनकी वजह से बनी इसराइल इन्हितात का शिकार हुए, जबकि उन्होंने अपने नबी से कहा था कि हमारे लिए एक बादशाह मुकर्रर करो तो हम जिहाद करेंगे। जब नबी ने तालूत को उनका सरदार मुकर्रर किया तो सिवाय चंद लोगों के बाकी सबों ने जिहाद करने से मुंह मोड़ लिया।